السلام عليكم تلاميذي الاعزاء، مرحبا بكم مجددا في هذا الفيديو هذا. Donc dans cette vidéo je vais expliquer les étapes de la résolution des équations du série 10. طبيعة الحال هنا ما غنصححش كاع دوك لي زيكواسيون، دونك لان بعض لي زيكواسيون كيتشابهوا، دونك غنتعاملوا معاهم بلا ميم ميثود. Donc, nous allons l'équation numéro 5, on résoudre l'équation 5x plus 9 égale 0. Donc, c'est une équation du premier degré à une seule inconnue x. Donc, on a résoudre une équation, c'est déterminer toutes les valeurs de x, si elle existe, pour que l'égalité soit vraie. لما شكون هو هذا العدد x اللي غنضربوه في 5 ونزيدوا عليه 9 ويعطينا 0. دونك طبيعة الحال هذه المسألة هذه ميمكنش ليا نلقاه مونطالمون، دونك هنايا خصني ندير بعض العمليات. دونك هذوك العمليات هما اللي كيتسموا لا ريزوليسيون دو ليكواسيون. دونك هنا اون دوا تروفي لو نومبر x pour que l'égalité soit vraie. cette égalité vraie شكون هو العدد اللي غنضربو في 5 ونزيدو عليه 9 يعطيني 0. بمعنى هاد لو بروميير مومبر خصو يبقى فيه فقط هاد x هذا، بمعنى هاد بلس 9 وهاد 5 خصني نتخلص منهم. دونك كيفاش غنتخلص منهم؟ يعني غنحولهم لو دوزيام مومبر، بمعنى غندير هنا بعض العمليات ويبقى عندي هنا فقط x égale quelque chose. Donc comment se débarrasser de ce 9 et de ce 5. دونك شنو اول عدد خصني نتخلصوا منه هنا؟ واش 9 ولا 5؟ دونك هنا عندي الاختيار، ممكن تخلص من 9 هو الاول، ممكن تخلص من 5 هو الاول. دونك هنا من الافضل اني نخلي هذا هو الاخر. دونك اخر حاجه اللي غنتخلص منه هو العدد اللي كيكون مضروب في اكس. دونك هذا كيتسمى المعامل ديال اكس، لو فاكتور دو اكس، بمعنى غنتخلص من 9. دونك كيفاش غنتخلص من 9 هنايا؟ دونك اون 5 اكس بلس 9 ايكال 0. بون باش نتخلص من 9 خصني ندير العكس ديال هاد لوبيراسيون، بمعنى خصني ندير لا سوستراكسيون. دونك هنايا اون سوستري 9 من لو بروميير مومبر اي اون سوستري 9 من لو دوزيام مومبر باش تبقى عندي بطبيعه الحال ليغاليتي. دونك شنو غيوقع هنا؟ دونك هنا plus 9 et moins 9 sont des nombres opposés. Donc, on a les deux nombres opposés. On a la somme de deux nombres opposés égale à 0. Donc, je n'aurai pas le premier membre. On n'aurait pas 5x. Le deuxième membre, 0 moins 9. Donc, 0 moins 9 égale moins 9. Donc, on a une équation sous forme ax égale b. Donc, باش نتخلص من 5 شنو العملية غندير؟ moins 5 طبيعة الحال لا، لان هنا عندي ملتيبليكاسيون. دونك خصني ندير العكس ديال هاد العمليه. العكس ديال لا ملتيبليكاسيون هي لا ديفيزيون. دونك هنايا اون ديفيز بار 5 لو بروميير مومبر اي لو دوزيام مومبر حتى هو اون لو ديفيز بار 5. دونك شنو غيوقع هنايا؟ دونك هنايا 5 elle va simplifier avec 5. شنو غيبقى في لو بروميير مومبر؟ غيبقى فقط x moins 9 sur 5. دونك moins 9 sur 5 est un nombre نون ديسيمال، ما نحاولش نعطيه قيمه مقربه. دونك نخليه سو فورم ديال فراكسيون. دونك هذا اون بو با لو سامبليفير، غنخليه موان 9 sur 5. دونك موان 9 sur 5 est une solution de cette équation. Donc pour vérifier que moins 9 sur 5 est une solution de cette équation, qu'est-ce qu'on fait? Il suffit de remplacer ce x par moins 9 sur 5. Donc اللي حسبنا غنلقاو 0، بمعنى la solution est vraie. Donc on passe maintenant à l'équation numéro 6. 5 moins 4x égale 0. Donc هنايا راه درت واحد الخطأ في الفيشي ديال البارح، دونك عاودوا انتبهوا هنا. دونك on a 5 moins 4x égale 0. دونك هنايا شنو خصني ندير؟ خصني نتخلص من هاد 5 هذا. دونك باش نتخلص من 5، دونك شنو هو لو سين دو 5 هنا؟ بوزيتيف. دونك شنو خصني ندير؟ خصني نزيد ان نومبر نيجاتيف، بمعنى on soustrait 5. Donc là on va soustraire 5 le premier membre et on soustrait 5 le deuxième membre. Donc شنو غيوقع هنايا في le premier membre؟ غتمشي 5 مع 5، شنو غيبقى هنايا؟ غيبقى moins 4x وهنايا غيبقى moins 5.
Donc 0 moins 5 égale moins 5. Donc moins 4x égale moins 5. C'est une équation sous forme ax égale b. Donc je n'aurai dit 1. On divise par moins 4 ici et on divise par moins 4. Donc moins 4, elle va simplifier avec moins 4. Je n'aurai pas x égale moins 5 sur moins 4 égale 5 sur 4. Donc plus sur plus, donc moins sur moins dans plus. Le quotient de deux nombres négatifs est un nombre positif. Donc 5 sur 4 est une solution de cette équation. 5 sur 4 est un nombre non décimal. On passe à l'équation numéro 1. On résout l'équation 3x plus 4 égale 2x plus 9. Donc نتبع مزيان في هذه l'équation هنا. شو كنلاحظ هنا عندي l'inconnu في le premier membre et في le deuxième membre. شحال من inconnus عندي هنا؟ une seule inconnue هو x. راه ما عنديش deux inconnus. Le même inconnu كاين في le premier membre et في le deuxième membre. Donc كيفاش غنتعامل مع هذه l'équation هذه؟ Donc اولا on va la réduire. غنحاول نبسط لها لا فورم ديالها. بمعنى هاد 2x غنحاول نجمعها مع 3x وهاد 9 غنحاول نجمعها مع 4. بمعنى on regroupe les inconnus dans un membre et les nombres dans l'autre membre. عندي اختيار نكتب لي x هنا والاعداد هنا او نكتب لي x هنا والاعداد هنا. دونك من الافضل انني دائما نجمع لي x في لو بروميير مومبر. بمعنى 2x غنجيبها عند 3x و 4 غنجيبها عند 9. شنو كنلاحظوا هنا؟ غيتغيروا لي سيني. 2x هنا كانت بوزيتيف هنا غتولي نيجاتيف. 4 هنا كانت بوزيتيف هنا غتولي نيجاتيف. دونك علاش غيتغيروا لهم لي سين؟ بمعنى شنو العمليات اللي داروا هنا؟ دونك هنا كاين واحد العمليات داروا ما باينينش. دونك لكان دونك هنايا غنحاول نبين هاد العمليات اللي درت هنا. 3x plus 4 moins 2x égale 2x plus 9 moins 2x. دونك اولا غنحاول نتخلص من هاد 2x هنا، ما يبقاش عندي في لو بروميير في لو دوزيام مومبر، خصو يولي غير في لو بروميير مومبر. دونك شنو خصني ندير هنا؟ on ajoute moins 2x في لو بروميير مومبر et moins 2x on ajoute moins 2x في لو دوزيام مومبر et في لو بروميير مومبر. شنو غيوقع هنا؟ moins 2x غتمشي مع moins 2x. شنو غيبقى فقط هنا 9. دونك ها هي moins 2x ها هي ولات عندي في لو بروميير مومبر. داكشي علاش تبدل لها لو سين. دونك بلس 4 ما خصهاش تبقى عندي هنا، خصها تمشي ليا للدوزيام مومبر. بمعنى خصني نتخلص من هاد بلس 4. باش نتخلص من بلس 4 هنا اون سوستري 4 من لو بروميير مومبر اي اون سوستري 4 من لو دوزيام مومبر. شنو غيوقع هنا؟ 4 مع موان 4 غيمشي. شنو غيبقى عندي في لو بروميير مومبر؟ غيبقى عندي 3x موان 2x في لو دوزيام مومبر 9 موان 4. دونك هادشي هو اللي لقيت هنا. دونك هاد لي زوبيراسيون هادو ما غنبقاوش نكتبوهم. دونك شنو كنلاحظوا هنا؟ دونك ملي كيتحول ان نومبر، ملي كيتحول من لو دوزيام مومبر او بروميير مومبر او العكس من لو بروميير مومبر لو دوزيام مومبر، اش كيوقع لو سين ديالو؟ كيتبدل. الا كان هنا بوزيتيف هنا غيولي نيجاتيف، ولا كان هنا نيجاتيف هنا غيولي بوزيتيف. دونك هنايا 3x moins 2x égale 5 x 1x on écrit فقط x 9 moins 4 égale 5. Donc 5 est une solution de cette équation. Si on remplace x par 5 هنا شنو غنلقاو؟ 3 في 5 15 زائد 4 19. نفس الشيء إلا عوضنا هنا x par 5 شنو غنلقاو؟ 2 في 5 10 زائد 9 19 19 égale 19. Donc l'égalité est vraie. Donc la solution est vraie. Prenons un autre exemple. Donc l'équation numéro 4. On résout l'équation 3x plus 1 égale 7x plus 5. Donc on travaille de cette façon. L'inconnu est le premier membre et le deuxième membre. Donc on regroupe les inconnus dans le premier membre et les nombres au deuxième membre. Donc on dit de cette façon. On va dire les étapes les mêmes. Donc 7x on va le premier membre, on va changer le signe, plus 1 on va le deuxième membre et on va moins 1. 3x moins 7x égale moins 4x. Donc attention à le signe. 3 moins 7 égale moins 4. x 5 moins 1 égale 4. Donc là il y a moins 4x égale 4. Donc x égale 4 sur moins 4. Donc هنا شنو كنلاحظ؟ moins 4 حولناها لو دوزيام مومبر غتحتفظ بلو سين ديالها. هنا ما غيتغيرش لو سين ديالها. بوركوا؟ لان هنا عندنا اون مولتيبليكاسيون. دونك في لا مولتيبليكاسيون شنو العمليات اللي كنديرو؟ دونك هنايا لاحظ هنا غنحاول نبين العمليات.
Donc باش نتخلص من moins 4 غنقسم على moins 4 في le premier membre و le deuxième membre حتى هو غنقسمو على moins 4. moins 4 غتمشي مع moins 4 غيبقى فقط هنايا x. 4 sur moins 4 غتعطيني moins 1. Donc هنايا on dit que la solution de l'équation ax égale b c'est x égale b sur a. x égale b sur a. Donc هنايا بمعنى العملية الآن ما غنبقاوش نقسموه هنا على moins 4 وهنا نقسموه على moins 4. مباشرة ملي غنحول هذا الطرف الثاني وانتبه هنا ما غيتغيرش لو سين ديالو. وقتاش كيتغير لو سين الا عندنا اون اديسيون او اون soustraction. Donc moins 1 est une solution. Maintenant on résoudre l'équation 5 moins x moins 3 égale 4x moins 3x moins 8. شنو كنلاحظوا هنايا عندي دي parenthèses. Donc pour réduire cette équation, pour réduire la forme de cette équation, on doit supprimer les parenthèses. Donc هنا ردوا البال لان عندي دي parenthèses qui sont précédées par un signe moins. شنو غيوقع؟ بطبيعة الحال هادو غيتغير لهم لو سين لان عندنا هنا لوبوزي دون سوم. هنا اذا عندي لوبوزي دون سوم. اوترومون دي هنايا غندير ان ديفلوبو باغ موان 1. هنا عندي واحد موان 1 مخبي هنا. بمعنى هاد ملي غندير لو ديفلوبو باغ موان 1 هادو غيتغير لهم لو سين ديالهم. دونك نتابعوا مزيان هنا. دونك 5 غتبقى 5 موان فوا x موان x موان فوا موان 3 بلس 3 ايغال 4x غتبقى 4x موان فوا 3x موان 3x موان فوا موان بلس 8. دونك هنايا هادو اللي تغير لهم لو سين انا درتهم بلو روج. دونك شنو غنديرو هنايا؟ غنحاولوا نحسبوا 5 زائد 3 تعطيني 8. 4x ناقص 3x تعطيني 1x بلس 8. Donc, je vais dire, on regroupe les x le premier membre et les nombres le deuxième membre. Donc, x ملي غنحولوها le premier membre غتولي moins x. 8 ملي غنحولوها le deuxième membre غتولي moins 8. moins x égale moins 2x. 8 moins 8 donne 0. Donc, لاحظ هنا شنو دائما آخر حاجة كنكتب. آخر حاجة كنكتب هي une équation sous forme ax égale b. Donc, moins 2x égale 0. شنو غندير الآن؟ Donc on divise par moins 2, on divise par moins 2. Moins 2 غتختزل مع moins 2. هنا غتبقى 0 على ناقص 2. 0 sur moins 2 égale 0. Donc 0 est une solution de cette équation. واضح؟ دونك ملي يكونوا اقوى سباقه باشاره ناقص رد البال لان غيتغير ليا لو سي لان راه كيدير هنا ان ديفلوبو باغ موان 5. دونك ناخذ مثال اخر هنايا. Donc on résoudre l'équation 4x plus 3 moins 5 moins 2x moins 7 égale 3x plus 7. هنا ايضا on doit supprimer هاد les parenthèses. Donc 4x plus 3 غتبقى moins 5 moins 5 moins 2x plus 2x moins 7 égale 3x plus 7. Donc هنايا on doit réduire. Donc 4x غنجمعها مع 2x 3 moins 5 moins 7 غنجمع les nombres مع les nombres. هنا غيبقى 3x plus 7 3x plus 2x 6x 3 moins 5 moins 2 moins 2 moins 7 moins 9 3x plus 7 غتبقى 3x plus 7. دونك هنايا on regroupe les inconnus. دونك 6x غتبقى في لو مومبر ديالها ما غتغيرش لها لو سيني. دونك غنجيب عندنا 3x غتولي موان 3x ايغال دونك 7 غتبقى في لو مومبر ديالها غتبقى 7 غنجيب عندها موان 9 غتولي بليس 9. دونك لاحظ هنايا لي نومبر اللي كيبقاو في لو مومبر ديالهم ما كيتبدلش لهم لو سين. دونك هذوك اللي كيتحولوا من الطرف الاخر هما اللي كيتغير لهم لو سين. دونك واضح العمليه اللي داروا هنا درنا ان موان 7 وهنا درنا ان موان 7 هنا درنا بليس 9 هنا درنا بليس 9. دونك قلنا هذوك العمليات ما غنبقاوش نكتبوهم. دونك هنايا اون ريدوي 6x moins 3x تعطيني 3x 7 plus 9 16. 3x égale 16 signifie que x égale 16 sur 3. Donc 16 sur 3 ميمكنش نختزلوها دونك نحتفظوا بها sous forme d'une fraction. Donc 16 sur 3 est une solution de cette équation. Prenons maintenant l'exemple suivant. Donc هنايا عندي des parenthèses. Donc بطبيعة الحال pour supprimer les parenthèses هنا on doit développer. Donc là on développe par 5 هنا on développe par 3. Donc 5 fois x, 5x, 5 fois moins 1, moins 5, plus 3 fois 2, plus 6, 3 fois moins x, moins 3x.
égale 0. On réduit, donc هنا غنجمعو 5x مع ناقص 3x وغنجمعو ناقص 5 مع زائد 6. 5x ناقص 3x عطاني 2x ناقص 5 زائد 6 عطاني زائد 1 بلس 1. 2x بلس 1 égale 0. دونك هنايا بلس 1 غنحولوه لو دوزيام مومبر. شنو غيعطينا؟ بطبيعة الحال غيولي ليا موان 1. 0 موان 1 سي موان 1. 2x égale moins 1, x égale moins 1 sur 2. Donc, moins 1 sur 2 est une solution de cette équation. Donc, passons maintenant à l'équation numéro 14. C'est la même chose. On développe par 2, là on développe par moins 3, là on développe par 4. Attention, le moins 2 fois x, 2x, 2 fois moins 1, moins 2, moins 3 fois x, moins 3x, moins 3 fois plus 1, c'est moins 3. Égale 4 fois x, 4x, 4 fois moins 2, c'est moins 8. On réduit 2x moins 3x, moins 2, moins 3. Donc, le deuxième membre, il y a comme ça. 2x moins 3x, c'est moins x, moins 2 moins 3, c'est moins 5. Égale 4x moins 8. Moins x moins 5. Donc, on regroupe les inconnus. Donc, 4x, on le premier membre. On réglera le signe de là. Tu les moins 4x. Moins 5, on le deuxième membre. Tu les plus 5. Donc, moins 8, on va réglera le signe de là. Moins x moins 4x donne moins 5x. Moins 8 plus 5 donne moins 3. Moins 5x égale moins 3x signifie que x égale moins 3 sur moins 5. Donc là, on divise sur moins 5 et on divise par moins 5. Moins 3 sur moins 5 égale 3 sur 5. Donc, 3 sur 5 est une solution de cette équation. Donc, il y a un nombre rationnel. Un nombre non décimal, ما نحاولوش نعطيوه قيمة مقربة, نخليه sous forme de fraction. Donc, l'équation numéro 18, هنا شنو كنلاحظ؟ هنا عندي une double distributivité. عندنا une somme, le produit de deux sommes, le premier membre et le deuxième membre. Donc, أول حاجة شنو خصني ندير؟ On développe en utilisant la double distributivité. يعني غنستعملوا la propriété 2. Donc, نعاودو نراجعوا la propriété 2. A plus B fois C plus D. هنايا غنحصلوا على 4 termes. هنا ايضا غنحصل على 4 termes ونتابع اللي سيني في le développement. Donc on développe le premier membre. X fois x, x au carré, x fois 1, x, plus 2 fois x, 2x, plus 2 fois plus 1, plus 2. Donc هنا عندي juste des additions, عندي seulement les additions, ما عنديش مشكل. هنا عندي une moins نتابع لها. X fois x, x au carré, x moins 5, moins 5x, plus 4 fois x, plus 4x, plus 4 fois moins 5, c'est moins 20. Donc, on va le premier membre et le deuxième membre. X au carré va x au carré, x plus 2, 3x, plus 2. Maintenant, x au carré va x au carré, moins 5x plus 4x, c'est moins 1x. On écrit moins x, moins 20. Donc, là, on regroupe les x pour le premier membre et l'adède pour le deuxième membre. Donc, x au carré va نجيب عندها هاد x au carré. Donc, نغير لها أيضا le signe. غتولي moins x au carré. 3x au carré غتبقى بلاصتها. غنجيب عندها هاد moins x. غتولي plus x. Donc, x au carré plus 3x. غنجيب عندهم هاد x au carré moins x. ونغير لهم le signe ديالهم. moins 20 غتبقى بلاصتها. غنجيب عندها هاد plus 2 غتولي moins 2. Donc, هنا x au carré moins x au carré des nombres opposés. Donc, la somme ديالهم غتعطينا 0. شنو غيبقى هنا؟ غتبقى 3x plus x. هنا شنو غيبقى؟ moins 20 moins 2 c'est moins 22. Donc هنا 3x plus x donne 4x égale moins 22. Donc 4x égale moins 22 signifie que x égale moins 22 sur 4. Donc moins 22 sur 4 ميمكنش نحسبوها ولكن on peut le simplifier. Donc هنا on divise par 2, on divise par 2. Donc, on a moins 11 sur 2. Donc, moins 11 sur 2 est une solution de cette équation. Donc, on a un signe هنايا أنا غنلقى la solution خاطئة. Donc, ملي ندير le développement نعاود نراجعو ونشوف واش le développement صحيح ولا. Donc, maintenant on passe à l'équation numéro 19. هنا كنلاحظ عندي une fraction. Donc, غنتعامل معاهم بنفس الطريقة. Donc, أولا غنحاول
نجيب هاد إكس مع هاد موان زان دومي إكس نحسبهم مع بعضياتهم، و 3 غنجيبها عند موان 5. دونك موان زان دومي إكس غتبقى بلاصتها، غنجيب عندها إكس غتولي موان إكس. 3 غنجيبها عند موان 7 غتولي موان 3. دونك هنا اون دوا réduire ce membre. دونك شنو غندير اون فاكتوريزاسيون لان عندي هنا اكس ان فاكتور كومان. دونك شنو غيولي عندي هنا فاكتور كومان سي اكس. هنايا شنو عندي موان زان دومي، وهنايا لو فاكتور هنايا سي موان زان. الا درنا لو ديفلوبمون هنا شنو غنحصل اكس فوا موان زان دومي سي موان زان دومي اكس، اكس فوا موان زان سي موان اكس. دونك هادشي اللي عندي فهاد لو مومبر هذا موان 7 موان 3 ايكال موان 10. دونك هنا غنحسب هادشي هذا. دونك هنايا خصني واحد المقام، دونك هنايا اون ريدوير اون ميم دينوميناتور. دونك المقام واحد راه هو جوج. دونك شنو غندير هنا غنضرب جوج في واحد، موان زان غنضربها في 1 و 1 غنضربها في 2. شنو غيولي عندي هنا دونك موان زان موان 2 سور 2. موان زان موان 2 سور 2 دون موان 3 سور 2 اكس ايكال موان 10. دونك هنايا حصلت على يعني كوسو سو فورم ا اكس ايكال بي. دونك لو نومبر هنا سو فورم دين فراكسيون، لو نومبر هنا سو فورم دين فراكسيون. دونك كيفاش غنتخلص من موان 3 سور 2 هنا؟ دونك هنايا خصني نضرب في لانفيرس ديالو، في المقلوب ديالو. دونك المقلوب ديال موان 3 سور 2 سي 2 سور موان 3. دونك غنضرب هنا في 2 سور موان 3 و لو دوزيام مومبر حتى هو غنضرب في 2 سور موان 3. دونك شنو غيوقع هنايا دونك غتختز ليا 2 سور موان 3 مع موان 3 سور 2. شنو غيبقى هنايا غيبقى فقط اكس، وهذا غنحسبو موان 10 فوا 2 سور موان 3 سي موان 10 فوا موان 2 سور 3. دونك شنو غيعطيني هادشي موان 10 فوا موان 2 سي 20، ان الناقص في الناقص كتعطيني زائد سور موان 3. هاني نسيت واحد موان 3. دونك هنايا لا سوليسيون سي 20 sur moins 3. هاني نسيت واحد moins 3. Donc on crée 20 sur moins 3 ou moins 20 sur 3. Donc moins 20 sur 3 est une solution de cette équation. Donc c'est l'exemple هذا. Donc نفشي عندنا une fraction. Donc on a 3 sur 2x plus 4 égale 2x moins 5. Donc شنو غندير on regroupe les x في le premier membre. Donc هذا غيبقى في le membre ديالو ما غيتغير حتى شي حاجه. 2x غنحولها لبروميير مو غتولي موان 2x ايكال موان 5 غتبقى بلاصتها غنجيب عندها 4 غتولي موان 4. دونك هنايا اون فاكتوري با x. دونك هنايا 3 sur 2 موان 2 x. دونك هنايا ايكال موان 5 موان 4 ايكال موان 9. دونك هنا غنجمع هادشي هذا. بطبيعة الحال خصني واحد المقام، مقام واحد هو جوج. نضرب جوج في واحد غتبقى جوج، 3 في واحد 3، جوج في ناقص جوج هي ناقص 4. هنا ايضا درت واحد الخطا هو خصو يكون ناقص 4. دونك غتعطيني 3 ناقص 4 هي ناقص جوج على 4، ناقص جوج على جوج غتعطيني موان اكس. موان اكس ايكال موان 20 موان 9 اكس ايكال 9. دونك هنايا هادي راه خطا لان اكس ايكال 9. دونك 9 راه هي لا سوليسيون دو ليكواسيون. دونك نفشي هنايا on regroupe les x في le premier membre et les nombres في le deuxième membre. دونك هنا غنحاول واحد المقام. هنا غنحتفظ ب6 كمقام واحد لان 6 مضاعف 3. دونك يكفي انني نضرب جوج هنا ونضرب جوج هنا. نفس الشيء هنايا هنا لو بلي مولتيبل كوما سي 12 بلا ما ندير 6 في 4 24 نحتفظ ب 12. دونك هنايا غنضرب 6 في جوج ونضرب 15 في جوج ونضرب 4 في 3 ونضرب 9 في 3. دونك غنجمع هنا غنحصل على 7 اكس على 6 يساوي 3 على 12. دونك شنو غندير هنايا باش نتخلص من 7 على 6؟ دونك هنا غنضرب في الانفيرس ديالها. الانفيرس ديالها هي 6 على 7. دونك هنايا غنضرب هنا في 6 على 7 وهنا ايضا غنضرب في 6 على 7. وهنايا هذا اختزلته باش نسهل عليا الحساب. 3 على 12 هي 1 على 4. دونك شنو غيوقع هنا غتمشي 6 على 7 مع 7 على 6. شنو غيبقى هنا 1 في 6 6 4 في 7 28. Donc 6 sur 28 est une solution de cette équation. هنا ايضا ممكن نختزلو بجوج، هنا ممكن نختزلو بجوج. شنو غنحصل على 3 على 14. ممكن نختزلها ممكن نخليها كما هي. دونك ناخذ هذا المثال الاخير.
دونك هنا عندي 2x plus 3 sur 2 égale 7x moins 2 sur 3. هنا عندي دو ميثود، دونك نختار السهله فيهم. دونك لا بروميير ميثود هي غنتخلص من هاد 2 ونتخلص من 3. دونك باش نتخلص من 2 خصني نضرب هاد لو بروميير مومبر فوا 2 وهذا غنضربو جوج، غتختزل جوج مع جوج، ولكن هنايا غيولي عندي ان ديفلوبمون باغ 2. وغنرجع نضرب هنا في 3 ونضرب هنا في 3 باش تختزل لي 3 مع 3، هنا غيولي عندي ان ديفلوبمون باغ 3. دونك هذه شيئا ما غتكون طويله. دونك كيفاش غنتعامل مع هذا النوع ديال لي زيكواسيون؟ هنا اون ابليك لا ريغل اون كروا. دونك شنو كتقول لا ريغل اون كروا؟ si on a a sur b égale c sur d, بمعنى si on a deux fractions qui sont égaux, donc qui signifie que a fois d égale b fois c. a sur b égale c sur d. شنو غنلقاو a fois d égale b fois c. دونك هادشي اللي غنحاول نستعمل في هاد ليكواسيون. دونك هنا شكون هو لو نومبر a هو 2x plus 3, b هو 2, هنا لو نومبر c هو 7x moins 2, لو نومبر d هو 7 هو 3. دونك شنو غندير؟ دونك سيت ايغاليتي signifie que 3 fois 2x plus 3، اتونسيون هنا راه غنضرب 3 2x plus 3 كامله، لان دونك هنا غيكون عندي ان ديفلوبمون، وهاد 7x moins 2 غنضربها في 2 كامله، بمعنى ايضا غيكون عندي ان ديفلوبمون. دونك هذا في هذا ايغال هذا في هذا. دونك هنا اون ديفلوب باغ 3 اون ديفلوب باغ 2. 3 fois 2x 6x, 3 fois 3 9, 2 fois 4x 14x, 2 fois moins 2 moins 4. Donc هنايا on regroupe les inconnus. Donc 6x غتبقى بلاصتها غنجيب عندها moins 14x نبدل لها لو سين، moins 4 غتبقى بلاصتها نحول عندها بلس 9 غتولي moins 9. On réduit 6x moins 14x c'est moins 8x, moins 4 moins 3 moins 9 c'est moins 13. Moins 13x égale moins 13, moins 8x égale moins 13, signifie que x égale moins 13 sur moins 8. Moins 13 sur moins 8 égale 13 sur 8, donc 13 sur 8 est une solution de cette équation. Donc طبيعة الحال هنا باقيين عندنا هذوك لي زوتر اكزومبل، دونك نحاولوا نتعاملوا معهم بنفس الطريقة. دونك اللي عنده شي تساؤل ولا شي حاجة يحاول يصيفط ليا في الواتساب. دونك هذوك لي 3 بروبليم، دونك غنحاول نعطيكم لا سوليسيون ونحاول نشرح لي زيتاب في فيديو اخر. دونك نتمنى نكون يعني حاولت نبسط لكم ما امكن هاد لي زيكواسيون. بطبيعه الحال في السنه الثانيه غنحاولوا نشوفوا ايضا هاد النوع من لي زيكواسيون، وفي السنه الثالثه ايضا غيكون عندنا لي زيكواسيون. دونك نحاولوا ما امكن اننا نخدموا اكبر عدد ممكن من لي زيكواسيون باش نحاولوا ما يبقاوش عندنا هذوك الاخطاء اللي كديروا في ليسيني وفي التبسيط. دونك ا بيانتو.